وضبطي لي الحمام. ايوه وظبطته يا سيدي. وكمان بترد عليا. روح اعملي لي الغدا عقبال ما استحمى. حاضر يا سي السيد. رخيصه متجوزه من غير قايمه. فين السلطه؟ الاكل مملح كده ليه؟ مش انت بتحبه مملح يا سي السيد؟ انا بحبه مملح يعني انا كداب؟ افتكر ان مفيش قايمه يا حيوانه. انا اسفه يا مولاي. روحي اعملي لي كوبايه شاي مظبوط. تحت امرك يا مولاي. جايباه زياده يا بنت مش عارفه ان انا دماغي مظبوطه بتحب الحاجه المظبوطه. ده انا متجوزك من غير قايمه يا بنت وحياة امي لما يجي بره زي كيس الزباله يا حيوانه يا كلبه يا حيوانه. الو يا حاج عج بنتك طالق مش عايزها تعالى خدها. انا متجوزها من غير قايمه هنزيط ولا ايه؟ جايبه لي الشاي زياده وانا بحبه مظبوط عكننة مزاجي مش هنقدر نكمل سوا. بنتك طالق يا حاج عج يا بنت جايبه زياده انا عايزه مظبوط.